ئىشىمىزنىڭ داۋامىنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق، كىم جوڭ ئىن مۇنداق دېدى، چاۋشيەننىڭ رەھبىرى. ئامېرىكا ئۈمىد قىلغان يادروسىزلاشتۇرۇشنى ئىشقا ئاشۇرىمىز. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 12-كۈنى كورېيە مەركىزىي گېزىتىدە ئېلان قىلىندى ۋە ۋەنۋى تور بېتىگە شۇ كۈنى چاپلاندى. كورېيە ھۆكۈمىتىنىڭ يادرولۇق ئەمەلدارلىرى 3-ئاينىڭ 11-كۈنى مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت مۇن جەئىننىڭ ئالاھىدە ئەلچىلەر ئۆمىكى ئاقساراينى زىيارەت قىلغاندا، چاۋشيەننى زىيارەت قىلىشنىڭ جەريانىنى تونۇشتۇرۇپ، چاۋشيەن مەمۇرىيىتىنىڭ باشلىقى كىم جوڭ ئىننىڭ ئامېرىكا ئۈمىد قىلغاندەك يادروسىزلاشتۇرۇشنى، يەنى چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇشنى ئىشقا ئاشۇرىمىز دېگەنلىكىنى ئېيتىپ بەردى. بۇ ئەمەلدار مۇنداق كۆرسەتتى، 3-ئاينىڭ 8-كۈنى شۇ يەر ۋاقتى چىڭخۇاتەينىڭ دۆلەت بىخەتەرلىكى مىنىستىرى جىڭ يېرۇڭ قاتارلىقلار پىرېزىدېنت ترامپقا چاۋشيەننى زىيارەت قىلىشنىڭ ئەھۋالىنى تونۇشتۇرغاندا، كىم جوڭ ئىننىڭ ئامېرىكىنىڭ ئۈمىد قىلغىنىدەك چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇشنى مۇھاكىمە قىلىمىز دېگەنلىكىنى ئېيتىپ بەردى. چاۋشيەن ھەقىقەتەن يادرو قوراللىرىدىن ۋاز كېچەمدۇ؟ بۈگۈندىن باشلاپ كۈتۈپ تۇرىمىز. يەنە بىر نەپەر ئەمەلدار تونۇشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ كىم جوڭ ئۇن بىلەن دەرھال كۆرۈشمەكچى بولغاندا، لېكىن كورېيە قايىل قىلىپ، ئاۋۋال كورېيە چاۋشيەن دۆلەت باشلىقلىرى سۆھبىتى ئۆتكۈزۈپ، چاۋشيەننىڭ يادرو قوراللىرىدىن ۋاز كېچىدىغانلىقى دەلىللەنگەندىن كېيىن، ئەتراپلىق تەييارلىق قىلىپ، كىم جوڭ ئۇن بىلەن كۆرۈشۈشنى مەسلىھەت بەردى. ئاۋۋال كورېيە كۆرۈشۈش كېرەك، ئەنىڭدىن كېيىن دەلىللەنگەندىن كېيىن، ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ كۆرۈشۈش كېرەك. بۇ يوللۇق تەلەپ. شۇڭلاشقا چاۋشيەن ئامېرىكا دۆلەت باشلىقلىرى سۆھبىتى 5-ئايغا قالدۇرۇلدى. بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ كىم جوڭ ئۇن پىرېزىدېنت ترامپ بىلەن كۆرۈشكەندە، چاۋشيەننىڭ ھازىرقى يادرو ئىقتىدارىنى ئېتىراپ قىلىش ئالدىنقى شەرتى ئاستىدا، يېڭى يادرو قوراللىرىنى سىناق قىلىش پائالىيىتىنى توختىتىشى، يەنى ئامېرىكا چاۋشيەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىپ، چاۋشيەننىڭ سىياسىي تۈزۈمى ۋە بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىشنى ئالدىنقى شەرت قىلغان ھالدا، يامان ئېغىرغۇ بۇ شەرتلەر، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، دىققەت ھە! ئامېرىكا بىلەن يادرو مەسىلىسى مۇھاكىمە قىلىشنى خالايدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. يەنە ئېھتىياتچان پىكىر قىلغۇچىلار مۇنداق ھېسابلىدى. چاۋشيەن ئېنىق قىلىپ، چاۋشيەننىڭ سىياسىي تۈزۈمىنى ساقلاپ قېلىش ۋە بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىشنى يادروسىزلاشتۇرۇشنىڭ ئالدىنقى شەرتى قىلىشنى ئوتتۇرىغا قويدى. كەلگۈسىدە يەنە يېڭى شەرتلەر ئوتتۇرىغا قويۇشى مۇمكىن. سۆھبەت جەريانىدا بەلكى يادرو قوراللىرىدىن ۋاز كېچىشنىڭ يېڭى تەشەببۇسى ئوتتۇرىغا قويۇشى مۇمكىن. بۇ تەشەببۇستىكى ئامېرىكا ۋە كورېيە تەشەببۇس قىلىۋاتقان دەلىللەشكە بولىدىغان، ياندۇرۇشقا بولمايدىغان يادرو قوراللىرىدىن ۋاز كېچىشتىن بىلەن ئوخشىمايدۇ. جۇڭگونى بىر تەرەپكە قايرىۋېتىش مۇمكىنلىكى ياڭ جيېچى شاتىردەك قەدەملەپ زىيارەتكە چىقىپ، نېمە دەيسەن دېمەكچى بولدى. بۇ باشقا كىچىك بىر ماۋزۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 11-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كورېيەلىك دىپلوماتىيە ئىشلىرىدىن خەۋەردار بىر كىشى مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن يېرىم ئارىلىنىڭ ۋەزىيىتى تېز ئۆزگەرگەنلىكتىن، بىر كۈن ئىچىدە خىلمۇخىل ئۆزگىرىۋاتقانلىقتىن، جۇڭگو يېقىندا دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى ياڭ جيېچى ئەپەندىنى كورېيەگە ئەۋەتىشنى قارار قىلدى. ئەمەلىيەتتە باش سۆزلەپ كەلدۇققۇ، چەتتە قالدى، چەتكە قېقىۋېتىلدى دېدۇققۇ. دېمەك، ھازىر بېيجىڭ ئولتۇرالماي قالغان گەپ، ۋەتەندىشىم. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 3-ئاينىڭ 10-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: كورېيەنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلغۇچى ئۆمىكىنىڭ ئۆمەك باشلىقى جىڭ يىرۇڭ ۋاشىنگتوندا چاۋشيەن مەسىلىسى توغرىسىدا بايانات ئېلان قىلدى. ئۇ مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن يادرو قوراللىرى سىناق قىلىشنى توختىتىشقا ۋەدە بەردى، دېدى ۋە چاۋشيەن رەھبەرلىرىنىڭ ناھايىتى تېز پىرېزىدېنت ترامپ بىلەن كۆرۈشۈشنى خالايدىغانلىقىنى بىلدۈردى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا چاۋشيەن دۆلەت باشلىقلىرى 5-ئايدا كۆرۈشىدۇ. چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسىنى سۆزلىشىدۇ. بۇ خەۋەر كورېيە ئەمەلدارلىرى جېڭ يىرۇڭ ئارقىلىق ۋاشىنگتوندا جاكارلانغاندىن كېيىن، خەلقئارا جامائەت پىكرىنى تۇرۇپلا قالدىمۇ ئەمەس. بۇنداق جاكارلاش يەنە باشقا بىر ئىشنى خەۋەر بەردى. يەنى، بۇ ئۆتكەندە ئامېرىكا چاۋشيەن ئوتتۇرىسىدا قورال، كەچۈرۈڭلار، ئامېرىكا چاۋشيەن ئوتتۇرىسىدا دەلاللىق قىلىش ۋە ماسلاشتۇرۇشنى جۇڭگو ئۈستىگە ئالغان ئىدى. ئالاقىچىلىقنى، ئامېرىكا بىلەن چاۋشيەن ئوتتۇرىسىدىكى ئالاقىچىلىقنى جۇڭگو ئۈستىگە ئالغان ئىدى. بۈگۈن بۇنداق رول ئېلىش كورېيەگە ئالماشتى. ئەلۋەتتە، مۇشۇ يىلدا كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋىن زەيىن ئىچكى تاشقى بېسىمغا بەرداشلىق بېرىپ، جىم-جىم دىپلوماتىك پائالىيەتتىن قانات يايدۇرغانلىقتىن، شۇنداق كورېيە شۇنداق رول ئېلىشقا باشلىدى. چاۋشيەن يېرىم ئارىلىدىكى جىددىي ۋەزىيەت ئۆزگىرىشتىن چۆچۈگەن جۇڭگو ياڭ جيېچىنى سېئۇلغا ئەۋەتمەكچى بولدى. جۇڭگو خەلق ئۇنىۋېرسىتېتى خەلقئارا مۇناسىۋەتلەر ئىنستىتۇتى ئامېرىكا تەتقىقات مەركىزىنىڭ مۇدىرى شى يىڭخۇڭ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئامېرىكا چاۋشيەن مۇناسىۋىتىنىڭ ياخشىلىنىپ، ھازىر ھارارىتى ئۆرلەپ، گېئوپولىتىكىلىق تەسىر پەيدا قىلىشىدىن ئەنسىرىشى كېرەك. دېمەك، ھازىر ئامېرىكا جۇڭگو چاۋشيەن سۆھبەت ئۆتكۈزىدىغان بولسا، جۇڭگو بۇنىڭدىن ئەنسىرىشى كېرەك دېگەن يەرگە كەلدى دېگەن.